ناظرين اڳوڻي وڏي وزير سيد عبدالله شاهه کي دنيا ڇڏيندي 16 سال گذري ويا، والد جي ورسي جي تقريب ۾ شرڪت لاء وڏو وزير سيد مراد علي شاهه اڄ واهڙ پهچندو. وڏو وزير سيد مراد علي شاهه پنهنجي والد سيد عبدالله شاهه جي مزار تي حاضري ڀريندو. رمضان مبارڪ سبب ورسي جو جلسو ملتوي ڪري افطار پارٽي جو اهتمام ڪيو ويو آهي. افطار پارٽي دوران وڏو وزير سيد مراد علي شاهه تڪ جي عوام سان ملاقات ڪري مسئلا معلوم ڪندو. اڳوڻو وڏو وزير سيد عبدالله شاهه 14 اپريل 2007 ۾ لاڏاڻو ڪري ويو هو. Soomro wallpapers and P V C panel shop. 3D wallpapers की वसी रेंज जो आपके घर को बनाए आपके ख्वाबों की तरह खूबसूरत। बेहतरीन क्वालिटी के वॉलपेपर्स और सीलिंग्स बीता कलर्स और डिजाइन्स में दस्तयाब हैं। हैदराबाद, लतीफाबाद, कासमाबाद, जामशोरो, मीरपुर खास के साथ सिंध के मुख्तलिफ शहरों में सर्विस मौजूद है। हर किस्म के 3D wallpapers और सीलिंग्स लगवाने के लिए अभी राब्ता करें। Contact Ranjan Ali Soomro, WhatsApp 033370786, 033370251 6, Talib Hussain 03171310960।